بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙیہاڑ ہے، 8 تاریخ ہے ذی القعدہ شریف دی، 26 تاریخ ہے اپریل دی، 13 تاریخ ہے وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو وچ میں تہاکوں ڈکیتی ݙسیساں ہک، ایویں تھوڑی جہی تفصیل نال اوندے تے ڳالھ کریسوں۔ ڈکیتی کیندی؟ بجلی دے بلیں دے وچ جیڑھی ڈکیتی تھیندی پئی ہے اوندی۔ ٻی خبر ہے کلہوکی، کلتھوں دی بلکہ، کہ شاکر حجاݨے اپݨے آپ کوں پولیس دے حوالے کر ݙتے۔ پولیس نہ پئی پھنڈے جو بھئی اساں پکڑے، ہوں آپ کوں جیڑھا ہے نا پیش کیتے کہ بھئی میں آ ڳیا تاں میݙی کرو تحقیقات جیڑھی تھیندی ہے۔ اوں کنے پہلے میں تہاکوں ہک ڳالھ ݙسی ڄلاں کہ رات امریکہ دے صدر ٹرمپ دے اتے فائرنگ دے واقعہ تھئے۔ ہک عشائیہ ہا واشنگٹن ڈی سی دے وچ، اتھاں لوک کٹھے ہن ڈھیر سارے۔ اتھاں ہی ہک استاد ݙسیندے پن سکول دا، او ہوں ہوٹل دے وچ رہائش پذیر ہا۔ اوں کنے کݙا او ٹھاکا کرݨ والی بندوق کݙا او ہتھیں آ ڳئی، ہوں ٹھاکے ماکے کیتن، پڄ نہیں سڳیا جوان۔ تے باحفاظت اتھوں کڈھ تے ڳئن۔ بہرحال، جیڑھے کریندے ودن، اے لہسن ضرور۔ انہیں بے شمار ٻالیں کوں مارے، بے شمار انہیں بزرگیں کوں مارے، زیادتیاں کیتے نے ٻہوں وݙیاں۔ ٻیا کنجر اوبا جیڑھا ودے نیتن یاہو، اوندا سݨیا سے جو اونکوں کینسر تھیا پئے۔ اے وݙے لوک ہن، میں من سڳدا انہیں کوں کینسر آہدا کشک نہیں، لیکن ولا وی اللہ سوٹے نہیں مریندا رہندا، اے ݙکھالے ݙیندا رہندے۔ کوئی سمجھ ونڄن تاں ہے مشکل، انہیں دے اللہ دی طرفوں دماغ دل بند ہن۔ ہݨ میں ڳالھ کراں چا پہلے تھوڑی جہی شاکر حجاݨے دے متعلق۔ شاکر حجاݨا ہے تے یار پولیس والے دا، انہیں دے ڈھیر سارے کم کیتے ودے، تہاکوں ساریاں کوں پتہ ہے۔ پچھے جیڑھے ویلے لین بݨ ونڄے تے یاری والا سلسلہ ہوئے، پچھے بندے کہیں ویلے کوئی ایجھے کم ہی کر ونڄن جیڑھے پولیس کوں نہ بھاون۔ اے تاریخ گواہ ہے کہ تساں پولیس یا کہیں ادارے دی کم کیتن، انہاں دے آکھے دے اتے انہاں کوں ڈھیر سارا پکڑیو، انہاں دے ایہ کیتن ہے۔ لیکن اے ہمیشہ کائنی رہ ویندی ڳالھ۔ انہاں کوں جوں ہی تساں کنے تھوڑا جہاں بہتر آدمی یا تساں تلا کم کرݨ والا نواں کوئی مل ڳیا، انہیں تہاکوں جیڑھا ہے نا لیکا مار ݙیوݨے رتا۔ ہݨ او گرفتار اس واسطے تھئے کہ کوئی ڈکیتیاں ہن، یہ وہ ہئی، کوئی بندے چیندے ہن، روز ریڈاں کریندے ہن، لبھدا نہ پیا ہا۔ کہیں صلاح ݙتی ہوسی یا آپ محکمے آکھیا ہوسی، یار اساں کوئی بچا، اے جیویں کہیں کہیں جھیڑے تھی پون، ہیݨے بندے پچھے آہدن، یار کہیں طرح کوئی ٹھاہی کروا ݙیو، لوکیں چ آکھسوں صحیح بھئی ٹھاہی تھی ڳئی ساݙی۔ اے او جہاں میکوں معاملہ ݙسدے، شاکر خان آپ ڳئے، آہدا میں آ ڳیاں، تساں اپݨی کرو تحقیقات، جیڑھا کجھ میں کنے پچھ گچھ کریندوں، میں تہاݙے نال تعاون کریندا پیاں۔ تے ایں سلسلے چ او گرفتار تھی ڳئے۔ کجھ تھیسی یا کجھ نہ تھیسی، اے ساکوں پتہ لڳسی خبریں دے وچوں۔ پیش گوئی اساں کوئی مار بارے نہیں کر سڳدے۔ میں بجلی والے بلیں دے پاسے ڄلدا، میں ہک ڳالھ تہاکوں سݨائی ونڄاں۔ خلافت راشدہ دی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی۔ آپ خلیفہ وقت ہن، ٻہوں وسیع سلطنت ہئی انہاں دی۔ قافلے آندے ہن تجارت دی غرض دے نال، تے انہیں کوں ڈاکو شاکو لٹ گھندے ہن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے آپ پہرا ونڄ کے ݙیوݨ دی انہاں دے اتے ارادہ کیتے کہ قافلے والے راہسن، اتھیں رات راہندے پن، میں آپ ونڄ کے انہاں دے اتے پہرا ݙیساں تاکہ انہاں کوں لٹ کوئی نہ گھنے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پہرا ݙیندے ودن۔ ایویں گزرین، ہک خیمے دے نال ٻال دے رووݨ دی آواز آئی ہے۔ خیر، اگنور کر کے ٹپے ڳئن۔ ولا چکر چکر لا کے اتھاؤ جو ٹپن، ٻال اونویں پٹیندا پیا ہا۔ اتھاؤ آواز ݙتی نے ٻال دی ماء کوں کہ اینکوں چپ ݙیوا، کیوں ایندا جھیڑا نہیں ختم کریندی؟ وت ایہو کجھ آکھ تے ٹپے ڳئن۔ ولا جو ولین تریجھے دفعہ، ٻال اونویں زور و شور نال پٹیندا پیا ہا۔ پچھے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جوش والے بندے ہی ہن، کبڑیل ہی ہن، کاوڑ آ ڳئی ہے۔ دڑکے نال آہدے پن کہ توں کینجھی ماء ہیں، توں اپݨے ٻال کوں چپ نہیں ݙیوا سڳدی؟ تیکوں اڳ ݙو دفعہ آکھ ڳیا میں، ٻال کوں چپ ݙیوا، کیا مسئلہ ہے ٻال دا؟ ہݨ اوں تریمت کوں پتہ کائنی میں نال آلے نہ کون کھڑے۔ خلیفہ وقت بھلی میں نال آلے نہ کھڑے۔ تریمت اتھاؤ پئی آہدی، جیلے پتہ نہ ہووے کہیں ڳالھ دا، کہیں اصل مسئلے دا تیکوں علم ہی جیلے کائنی، میکوں دڑکے کیوں پیا ݙیندیں؟ اوں آکھیا، آخر مسئلہ کیا ہے، ݙس تاں سہی۔ اوں آکھیا، مسئلہ اے، میں ہاں غریب، ٻال کوں نال چاتی ودی آں۔ عمر فاروق خلیفہ وقت امیر المومنین دا حکم ہے کہ ٻال جے تئیں ماء دا کھیر پیندا ہووے، اونکوں وظیفہ نہیں مل سڳدا۔ کھیر جیڑھے ویلے ٻال پیوݨ بس کرے، پچھے اوندا وظیفہ حکومت ݙیسی۔ میں غریب ہاں، میݙا گزارا نہیں تھیندا۔ میں چاہندی ہاں ٻال دا وظیفہ لڳے، میں ایں واسطے وقتی اوندا کھیر چھڑوائی ٻیٹھی ہاں، تاکہ وظیفہ تے شروع تھیوے۔ تے ٻال ہیں واسطے روندا پئے۔ میں اونکوں کھیر چھڑواوݨ چاہندی ہاں وظیفہ گھنݨ دے واسطے، جیڑھا قانون ہے حضرت عمر فاروق خلیفہ وقت دا، رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے اتے لرزہ طاری تھی ڳئے ڳالھ سݨ کے۔ رنن۔ ولا ول جو ڳئن، سویرے پہلا اعلان ایہو کیتن ہے کہ ٻال ڄا جو پووے، اوندا وظیفہ جاری کر ݙیو، کھیر والی شرط ختم پئے کروں۔ پتہ نہیں میں کنوں کتنے ٻال جیڑھے ہن، ایویں ضائع تھی ڳئے ہوسن، ہیں دے وچ میݙے ہیں قانون دے ہوٹے۔ اے ہے اسلام دے وچ حکمرانی۔ اساں الحمدللہ مسلمان ہوں، ساݙا پاکستان ہے، لا الہ الا اللہ دی بنیاد دے اتے بݨیا ہے۔ ایندے وچ تھیندا کیا پئے؟ میں ݙیہدا پیا ہمی کہ 24 کروڑ دی آبادی دے وچوں واپڈا دے جیڑھے صارف ہن، او چوکھے ہوسن۔ او ہن 3 کروڑ 90 لکھ، 39 ملین۔ ولا میں اے ݙیہدا پیا ہمی کہ میݙے بل دے اتے میٹر the کرایہ لڳا کھڑے 300 روپے۔ ایویں صارف دی جیویں جیویں کھپت ودھدی ویسی، اوندے اتے میٹر رینٹ وی ودھدا ویسی۔ اچھا، اوسط اگر لاؤ 1000 روپیہ رینٹ میٹر دا، 3 کروڑ 90 لکھ جیڑھے ہن صارفین ہن، 39 ارب روپے ماہانہ بݨدے نے چارجز، 500 ہووے، 19.5 ارب ماہانہ بݨدے۔ اے ڈکیتی نہیں، ٻیا کیا ہے؟ میں ڈیمانڈ نوٹس بھریا، میٹر دے، تار دے، ہر شے دے میں کنوں ہوں پیسے گھدے ہن۔ لڳا میݙی اپݨی دیوار تے کھڑے، ہوندا کرایہ کیتا ہے؟ اساں خوش ہاسے، لوک خوش ہن، 35 روپے ٹی وی فیس گھندے ہن، او ختم کر ݙتے یار حکومت۔ دول وڄائے نے، ہالا، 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 ہالا۔ اے جیڑھا 300 روپیہ یا 500 روپیہ دٻ ݙتے نے، اے ولا ٻی ہک ڈکیتی تھیندی ہے بلیں دے وچ، اے مقررہ تاریخ ہے بھئی، اے تاریخ تک اتنی بل ہے تہاݙا، ترائے ݙیہاڑے صرف ݙیندن۔ اگر ایندے وچ نہ بھر سڳیے ہوئے، ولا 80، 90 روپیہ ودھا کراہیں تے اے بل ہوسے وے۔ اگر انہیں تریں ݙینہیں تک ہی نہ بھرے ہوئے، ہوں کنے بعد پچھے اتنی ہوسن وے۔ 100 کھن ٻیا ودھا ݙیوݨا۔ یار، بندہ ہک بل نہیں بھر سڳدا، اوندی ہوندی تے مجبوری۔ مجبور آدمی دے اتے جرمانہ ہوندے۔ اگر اوں کنے پیسے ہوون پئے، او مقررہ تاریخ اچ بھر نہ ݙیسی۔ اونکوں پتہ ہے میں بھرݨا تے ہے۔ جیڑھا شودا نہیں بھر سڳیا مقررہ تاریخ دے اندر ہی، تساں ولا 100 روپیہ ٻیا سٹ ݙتے، 100 روپیہ ٻیا سٹ ݙتے۔ اے سمپلی ہک ڈکیتی ہے۔ ہݨ میں ݙیہدا پیا ہمی سولر دی وجہ کنے انہیں دے جیڑھے صارفین ہن، او 45 کنوں 50% جیڑھے ہن، او گرڈ کنوں آؤٹ تھی ڳئن۔ ٻہوں سارے میں غریب لوگ ڄاݨداں جیڑھے بجلی دی ضرورت اپݨی سولر پلیٹیں نال پوری کریندن، بیٹری نہیں گھن سڳدے، سولر ہک ݙو لائی پن، اوندے نال پکھا ہی چلدے پیا تے اوندے نال اے چھوٹے موٹے کم ہی تھیندن پئے۔ اڄ کل اے موٹراں پاݨی آلیاں جیڑھیاں آ ڳئن ایندے اتے، سولر دے اتے چلدن۔ ڈھیر سارے لوگ ایہو کم کیتی کھڑن۔ میں ݙیہدا پیا ہمی کہ 1100 کجھ روپے دا بل ہا، اوندے اتے 450 دے قریب ٹیکسز ہن۔ اے FPA، GST، other tax, meter rent, line rent, پتہ نہیں کیڑھا کیڑھا رینٹ۔ یعنی 1000 روپے دے اتے 400، اے تقریباً 45% جیڑھا ہے نا، ٹیکس بݨدے۔ روندے ٻیٹھے ہوندن، پٹیندے ٻیٹھے ہوندن، عوام سئیں ساݙی ٹیکس ݙیوے تاں، حکومت تاں غریب ہے، عوام ٹیکس ݙیندی نہیں۔ وے تہاݙے منہ کوں دانگی ملن، ٻیا چوکھا ݙیون ٹیکس تہاکوں، تقریباً 50% تاں ٹیکس ݙیندے ٻیٹھن۔ میں ترائے میٹر لوائی پیاں بجلی دے، ہیں خاطر کہ او تھوڑا تھوڑا چلسن تے میرا بل جیڑھا ہے گھٹ تھی ویسی۔ ترائے میٹر۔ اچھا، ہوندے باوجود ہی میں ݙیہدا پیاں، میرا ہک میٹر the بل ہے جیڑھا سال دا، او ہے 60,000 روپے دا۔ اگر 1000 دے اتے ٹیکس ہے 400، 60,000 دے اتے کتنی میں ٹیکس ݙتا ہوسی سال دے وچ حکومت کوں؟ اے صرف بجلی دی مد اچ ہو۔ ٻئے کم جیڑھے میں کرینداں، انہیں ٹیکس دے علاوہ ݙینداں۔ اے فون جیڑھے دے اتے میں ویڈیو بݨینداں یا اینکوں چلینداں، انٹرنیٹ ݙینداں، ایندے پیکیجز the tax ݙینداں۔ پتہ نہیں کیڑھا کیڑھا میں ٹیکس ݙے آنداں۔ ٻیا کیا کروں اساں؟ اسلامی فلاحی ریاست ہے سئیں، اساں عوام دے غم دے وچ جیڑھا سم نہیں سڳدے، اساں سئیں پتھر رکھ کریں دل دے اتے ریٹ ودھیندوں۔ خدا دا ناں منو۔ غریب جیڑھا بل the problem they ہوٹے خودکشی دے اتے آ ویندے، آمادہ تھی ویندے۔ بے شک اے ناجائز عمل ہے، گناہ ہے، نہیں کرݨا چاہیدا۔ کیا کرن ٻیا؟ تہاݙا تاں او بندہ جیڑھا ہے پلاس چا کریں پڄ ویندے، میں میٹر کٹینداں۔ اینجھاں ڳالھیں کریسی، میہݨے ݙیسی، اونکوں طعنے ݙیسی، اونکوں ٹکے ݙیسی کہ توں بل ہی نہیں بھر سڳدا تاں میٹر کیوں لوائی کھڑیں؟ بجلی او بغیر نہیں ٻہہ سڳدے۔ اس قسم دے طعنے ݙیسی اونکوں۔ میݙا ہمسایہ سݨ گھنسی، بجلی بل نہ بھرݨ دے ہوٹے میݙا میٹر کٹ ڳئن، میݙی واسطے شرمندگی ہے۔ گھریں دے وچ جھیڑے تھی ویندن۔ او مثال ہے، ذال آکھیا میکوں فلانی ضرورت واسطے پیسے ضرورت ہن، او آہدے بل تاں بھروں بجلی دا، اتھیں جھیڑے تھی ویندن۔ کئی واقعات تھین، کئی واقعات تھین جے اے خون ہی تہاݙے سر دے اتے وے، حکمرانیں دے اتے وے۔ اے انہیں دیاں حسرتیں دا مرݨ، انہیں دے حساب تساں حکمرانیں ݙیوݨا ہے۔ جبکہ حاکم اس قسم دے ہوندے ہن، جیویں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کریندے ہن۔ تہاکوں تاں کہیں دا ارمان کائنی، تساں اپݨا ڈھڈ بھرݨے، تساں کنے ہݨ ذریعے رہ ڳئے اے ݙو چار، بجلی دے بل وچ ودھا ݙیو پیسے، یا ودھا ݙیو پٹرول ڈیزل دے وچ پیسے، تے ساݙا گھر چلے پیا۔ اے کفایت شعاری، اے بچت تے اوبا اوبا، تساں چوکھے ہی کیتن، اعلان کیتن وے صرف۔ تھیندے تاں کائنی پئے۔ میں ݙیہدا منسٹر آئے ودے ہوندن تہاݙے علاقے دے وچ، ایم این اے، ایم پی اے پھردے ودے ہوندن، اٹھ اٹھ، 10 10 گاݙیاں ہنائیں دے نال ودیاں ہوندیاں لوکل۔ تے ہک وزیر جیلے آندا پیا ہوئے، ہک گاݙی وی تھوڑی کائنی تھئی انہاں دے پروٹوکول قافلے دے وچ۔ بچت صرف عوام کوں کرݨی ہے۔ تساں نہ ہی آکھو بچت عوام کریسی، کیونکہ عوام کنوں بھڳیندی نہیں اے مصیبت۔ او اگر ݙو پھیرے کہیں کم دے واسطے کریندا تاں ہݨ او کٹھے کر کے کم ویندے، تاکہ او ہک پھیرا پٹرول والا بچ پووے۔ تساں انہیں کوں سبق نہ ݙتے کرو بچت کرݨ دے، او آپ کر گھنسن اپݨا، انہیں دی مجبوری ہے، لاچاری ہے۔ تساں آکھو بھاویں نہ آکھو۔ باقی کجھ سوچو سہی، کیونکہ اے زندگی ہے جیڑھی، اے ابدی کائنی، اے ہمیشہ نہیں رہݨی۔ تو تساں حاکم ہی ہمیشہ نہیں رہݨا۔ جے میں غریب مر ونڄݨے تو مرݨا تساں ہی ہے۔ مزے دی ڳالھ ہے کہ کفن ہکو جیہا، اݨ سیتا ہویا قبر ہی ہکو جیہی۔ تہاݙی اے کائنی کوئی قبر دے وچ اے سی لڳا کھڑا ہوسی، ایویں ہوسی جیویں میکوں پور ہوسن، تہاݙی قبر ایہو جیہی اندھاری ہوسی، ایہو جیہی گرمی والی ہوسی۔ جیڑھے جیڑھے کجھ کریندے پیو، 24 کروڑ لوکیں دیاں حسرتاں، امیداں، جیڑھے ویلے او 24 کروڑ ہتھ تہاݙے گریبان دے وچ ہوسن، اوں ویلے اپݨا تماشا ݙکھائے۔ لیکن افسوس ہے کہ آہدن قیامت والے ݙیہاڑے کہیں کوں کہیں دی سنڄاݨ کائنا ہوسی، اے کون ہے، اے کون ہے۔ تہاݙا حشر ݙیکھ نہ سڳسوں، اے ارمان رہ ویسی۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رکھے۔ ویڈیو پسند آئی ہووے تے ایکوں لائک چا کریسو، شیئر چا کریسو، میں تہاکوں ہٹکیندا نمی۔ باقی ایہو جیہاں ویڈیو ݙیکھݨ چاہندو تاں ساݙے چینل کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔